نیٹ بس ارے مولا پدا ما کدیں گوشتا۔ ڈیورے چا، ڈیورے چا گاڑی سڑک شو۔ کم بات ہچی نہ بیتے تو۔ ڈیورے در گپت تو ما کرے۔ ترا باز گترا۔ آ ناکو، سلام علیکم۔ جاور سلام علیکم۔ تو گاڑی لگا پہ لگا کتا، تو چون ہے؟ شو برکش، برکش شو؟ شو برکش؟ اوہو، ما تی واوا سرپد نہ باں۔ تو کجے گے؟ چی گوشگا ہے اللہ بندہ؟ او برکش، ملا پدا نہیں رشیا والا۔ من ہمی گوشتا برو برکش کرا 2000 برکش ہا ڈیولی کا۔ ڈیولی کا گاڑی ہمیشہ۔ تو چی گوشگا ہے اللہ بندہ؟ ما ہچ سرپد نہ بیگا۔ الو بشو الو بلے گڑو گڑو بڑو گڑو۔ چی گوشگا ہے تو؟ تئی گپا ما سرپد نہ بیگا۔ برکش تو منی گپا گوش جا، تئی 2000 ہمیشہ۔ ہاں، ہمشہ۔ گڑا ما آتا تئی 2000 ڈیولیا۔ ما ڈیور ندارم۔ درا۔ بیتا چہ درا۔ تو الٹا منی گپاں سمجھگا نئے، ما بلائیں پاس ڈیولیاں آ ٹیما شکا بیتا، من گاڑی خوب چلائینتا۔ سلومانی شاہ ورا کتا گاڑی چلائینتا، سلومانی شاہ ورا کتا گاڑی چلائینتا۔ بابا ما تی حال سلیمان چاہ سرپد بیگاں۔ بقایا آ گپا من تئی سرپد نہ بیگاں، تو چی گوشگا ئے؟ قربان تو برو دگہ کی اچی درگیج، تی ترجمانی بکن۔ منی کاری نہیں۔ من گنو مکن، من وگولیاں سرا۔ تگا۔ تو اشتا منی گپا گوشے تو گاڑی شیشہ نہیں۔ تو شیشہ نہیں گاڑی۔ گاڑی شیشہ نہیں۔ یک منٹ شبول کا، من یہاں شیل کا۔ شکڑا بھی۔ کجا شو؟ من ای گالی گپا شل گوش دار۔ من ای گالی ڈلیور ڈیزل، ڈیزل، بالکل۔ کنچانی بار کنا کاراں تربت، بار کنا پیشہ، تئی جیب، چلپل بیتے نہ بیتے۔ ہاں، نی ما کمو سرپد بیتا۔ تو بزاں ڈیوری آتکگے۔ مولا پدا ترا راتا۔ ہتری با مولا پدا۔ مولا پدا دگہ مردم نہ رفتا۔ تئی وڑے سیاہیں من میرا داتا، تئی آواز ہم سرپد نہ پتہ نہ پتہ۔ تو منا کوشتی ار پسو بگینے۔ او، چو، تو، میں، ما نزانگا، انگا سرپد نبیگا۔ بابا، تو منی گپاں شل شلپد بی، گوشاں چی پکاں۔ من تئی ڈلیور، ای تئی گاڑی۔ شلپد بیتے؟ ترا ہوں سیٹا سوال کنا، ترا من ڈلیوری شوش دیاں۔ اوہو، تو سرپد نبے۔ درا۔ درا، درا۔ او استاد منی تو مار، بس، بس، درا۔ راہ دے، تیرا آئیں۔ ما تئی ڈلیور۔ ڈیوری من نلو سمر وامدار کھلے گا تے۔ مولا پجا۔ تئی گپا کائے سرپد مولا۔ راہ گاڑی پنچر بھی مولا ٹائر۔ پجا۔ کائے ٹائر دا وہ۔ تو مولا پجا دے۔ ملکا مسلمان۔ درا، درا، درا۔ یہ چون مردم ہے شما؟ مولا پجا مال، یہ بیکار مردم۔